أعزاء السلام عليكم. إذا دي سلسلة ديال الدرس ديال لي بولينوم. دونك اون فوا ايسيي عندنا ندير واحد 5 ديال التمارين إن شاء الله. دابا نبداو بالتمرين الأول. دونك بروميير soit P Q de polynôme tel que P de x est égal à x à la puissance 3 moins 2x au carré moins 5x plus 6. Et Q de x est égal à x au carré moins 4x plus 3. Premièrement, on nous demande de déterminer K de x tel que P de x est égal à K de x. Donc on va là, l'exercice 1. Donc on a P du x est égal à x plus 2 fois K de x. Donc x شكون هي x؟ غنديرو واحد لا ديفيزيون هنا. دونك اش كيقولك ديتيرميني بحال هادي كريتو هادو. هنا اون فا افيكتوي لا ديفيزيون اوكليديان وغادي نديتيرمينيو داك الكوسيون ديالهم هو ك دو اكس. دونك شكون هي بي دو اكس؟ هي اكس 3 moins 2x carré moins 5x plus 6 divisé par x plus 2. Donc x au carré شكون النومبر اللي كنضربوه في x باش نلقاو x au carré هو x باش نلقاو x على بويسونس 3 هو x au carré. donc x au carré fois x هي تعطينا x 3. دونك عندنا موان علاش لأن كنديرو لا سوستراكسيون بري اون فيكتو لاديسيون x au carré fois 2 هي كتعطيك plus 2x au carré moins كتعطيك moins 2x au carré. كنديرو لا somme. donc x au carré moins x à la puissance 3 moins x à la puissance 3 تمشي عطلنا 0 moins هي moins 4 x au carré كنزلو moins 5x plus 6. donc de la même façon شكون هو النومبر اللي كنضربوه في x باش تعطينا 4x au carré هي moins 4x toujours. donc moins 4x fois x هي moins 4x au carré moins هي كتعطينا plus 4x au carré. كنديرو هنا لا somme. donc 4x moins fois 2 هي moins 8 moins هي plus 8x. كنديرو لا somme ديالنا تعطينا 0 plus هي تعطيك plus 3x. donc puisque هنا 5x moins 3x هي plus 8x هي moins 3x plus 6. donc هنا اش كنديرو شكون العدد اللي كنضربو في x باش تعطينا 3x هي plus 3 هي moins 3x toujours. وهنا 3 fois 2 هي 6 moins 6 كتعطينا 0. donc كتعطينا هنا donc p de x est égal à x plus 2 facteur de x au carré moins 4x plus 3. donc q de k de x est égal à x à la puissance 2 moins 4x plus 3. باش كتلاحظوا هنا في هاد لوكا عندنا هاد k de x هي نيت هاد q de x هنايا. deuxième question montrer que q de x est divisible par x moins 3. c'est-à-dire حتى هنا غادي نفيكتيو لا ديفيزيون euclidienne ديال x au carré moins 4x plus 3 divisé par x moins 3. اش كتعني هادي؟ يعني غنلقاو هنا في هاد كيقول لي ديفيزيبل c'est-à-dire هنا في هاد لو ريست هنا خصنا نلقاو لو ريست سي ايكال 0. donc de la même façon غادي نديرو x au carré. donc x العدد اللي كنضربوه في x باش تعطينا x au carré هي x هي moins x carré moins 3x moins هي plus 3x. oui. donc عندنا 0 moins
4x il y a moins x plus 3 donc هنا moins 1 باش نضربو هنا في moins 1 fois x باش تعطينا moins x donc هنا plus moins x moins il y a plus x و عندنا plus x il y a moins 3 هنا 0 donc اش كنقولو هنايا donc كنقولو بان q de x est égal à x moins 3 facteur de x moins 1 donc اش كنقولو le reste est égal à 0 donc كنقولو x donc q de x est divisible par x moins 3. D'accord? Donc c'est très simple pour la factorisation. X va là. Factorisation. La troisième question, une conclusion. Troisième, donc factoriser. P de x. Donc on a P de x à quoi est égal? عندنا شكون هي الأولى عندنا هي x plus 2 فاكتور شكون هنا x moins 3 فاكتور de x moins 1 هذه هي الفاكتوريزاسيون ديالنا هادشي اللي عندنا pour l'exercice 2 donc pour l'exercice 2 déterminer le quotient de la division du polynôme p de x par x moins 2 en utilisant la règle de Horner. Donc la règle de Horner, c'est une méthode très simple, كتكون facile. غير القليل اللي كيخدمها هي كتخدم ولكن قليلة، لكن هي كتكون كتسهل علينا سورتو في لي زيكواسيون ولا في لي زيكريتور اللي كيكون عندهم لو دوغري كبير، فاش كتفوت 3 دوغري كتكون كنخدموها بزاف. داكور دونك اون فا اسيي دونك بور اكزيرسيس 2 عندنا بي دي اكس 3 moins 8x au carré 9x 8 maintenant en utilisant la méthode de Horner. Donc c'est très simple. نتبعو الطريقة باش كنخدموها. دونك هاد لا ميثود دو أورنر كنخدمو غير بهاد لي كوفيسيون واحد دي بتيت اوبيراسيون كنحصلو على داك لو كوسيون هذا. دونك عندنا كنحطو هذا هو سو فورم دو طابلو. دونك هنا 3 هنا موان 8 وهنا 9 وهنا شحال هنا عندنا موان 8. دونك هاد لي كوفيسيون كلهم كنحطوهم هنايا هما اللي كنحطو. عندنا هنا لا راسين ديالنا شكون هي لا راسين اللي لا راسين بريزومي اللي كنقولو غتقدر تكون هي x moins 2. عندنا x moins 2 دونك شكون لا راسين هي دونك هنا moins 2 غتعطينا هي 2. كنديرو واحد نفيكسيو واحد لي بتيت اوبيراسيون. دونك هنا كنزلو 3 صافي. دونك 3 كنديرو 3 هنا كنديرو واحد اون بتيت ملتيبليكاسيون. هنا هاد العدد اللي كلهم كنعاودو نفس الطريقه كنديرو 3 في 2 كتعطينا 6 وكنديرو لا صوم. هنا ديما كنديرو لا صوم. داكور دونك موان 6 بلس 8 هي موان 2. داكور وكنعاودو نرجعو عاوتاني كنديرو لا ملتيبليكاسيون هنا عاوتاني كيما درنا في الاول. هنا كتولي حتى هنا لا ملتيبليكاسيون موان 2 فوا 2 هي موان 4 وكندير عاوتاني لا صوم 9 مع موان 4 هي ça donne 5 et on effectue de la même façon la multiplication. 5 fois 2 ça donne 10 donc moins 8 plus 10 ça donne 2. دونك هادو شنو قلنا هنا عندنا فاش كنقولوا هنا هاد لا ديفيزيون اللي غادي توقع لنا هنا ما بين هاد لو ديفيدوند مع لو ديفيزور اللي هو x moins 2 عندنا هنا x على بيسونس 3 هنا شحال عندنا x على بيسونس 1. دونك هاد لو كوسيون شحال غادي يكون فيه
غتكون إكس أو كاري. دونك غنكتبو هنا إكس أو كاري، هادا غتكون إكس وهذا غتكون العدد ديالنا هو 5. دونك غنحطو هادو. شكون هما هاد الأعداد؟ هما لي كوفيسيون. عندنا 5 هنا، غتكون عندنا هنا موان 2 وهنا غتكون عندنا هنا 3. دونك بلوس وهذا سكون ابيل لو ريست، هذا هو لو ريست. دونك بلوس 2. دونك وكتولي لنا بي دو إكس دو لا ميم فاصون. دونك بي دو إكس إيت إيكال ا قلنا x moins 2, x moins 2, facteur de 3x au carré moins 2x plus 5. كتبان لكم تري سامبل، ولكن هي فعلا سهله، ما كتطلبش، هي خفيفه بالنسبه لديك لا ديفيزيون كليديان وداك لا ميثود. راه هنا نقدر نديرها، هذا ليكزيرسيس الاول اللي شفنا هنايا باش خدمنا الاكسبليسيون نقدر نعاودها لكم. هذه راه ديال هذه تابعه ليكزيرسيس الاول، نعاودو هاد لا ميثود باش بحال ابليكاسيون باش تفهموها مزيان. عندنا بي دو اكس هنايا، شوفوا مزيان. بي دو اكس اكو تيغال اكس 3 موان 2 اكس او كاري موان 5 اكس بلس 6. غنديرو حتى هنا الطابق ميم شوز. عندنا هنا شحال؟ واحد، هنا كوفيسيون واحد، هنا موان 2، هنا موان 5 وهنا 6. صافي. دونك 6 موان 5 موان 2 وهنا 1. هنا شكون هو لا راسين اللي حط لنا هنا؟ هنا بلس 2 في اللي خدمنا في الاولى. هنا اكس موان 2، دونك هنا عندنا 2. دونك هنا لا راسين ديالنا ديال اكس بلس 2 هي موان 2. كنزيدو توجور دو لا ميم فاصون. عندنا هنا 1. دونك هنايا كنزلو واحد فوا موان 2 سا دون موان 2. كنديرو لا سون 2 موان 2 هي موان 4. داكور. دونك موان 4 فوا موان 2 هي موان هي 8. اش كتلاحظوا هنا 8 موان 5 بلس 8 هي 3. دونك 3 فوا موان 2 هي موان 6. وكنديرو هنا توجور لا سون 6 بلس 6 هي 0. دونك هنا لو ريست ديالنا هو سي 0. وكنحطوها هنايا توجور. دونك بي دو اكس اللي هي بي دو اكس تيغال عندنا قلنا اكس موان بلس 2 فاكتور دو كوا فاكتور دو. كنحطو هذا. دونك هنا شنو قلنا؟ نرجعو لهنا. هذا اكس 3. دونك هذا اش غنلقاو؟ هذا اكس 3 وهذا اكس 1. دونك هذاك لوكيسيون غنلقاو اكس او كاري. شحال هنا؟ واحد اكس او كاري هي اكس او كاري موان 4 اكس بلس 3. وهادشي اللي لقينا هنا في الاول في لا بروميير كيسيون هي هذه الطريقه. جيسبيغ كو سا مارش. وغادي ندوزو ل exercice 3. D'accord. Donc pour l'exercice 3 عطانا واحد عندنا P de x égal à m. Attends, sous forme d'un paramètre m plus 1, facteur de x à la puissance 3, moins 3e x au carré plus x plus 4. Je connais la question. Donc, détermine la valeur du paramètre réel m pour que 2 soit racine de pi de x. هذه هنا غنديرو بي دو 2. c'est-à-dire بي دو 2 هنا اش كنلقاوها؟ تيغالا نلقاوها تيغالا 0. داكور. غنخدمو هنا تعطينا ام بلس 1 هنا فوا 2 à la puissance 3 moins 3e fois x هنا 2 au carré plus 2 plus 4. هذا كوي تيغال ام بلس 1 هنا 8 فوا 8 موان 3e فوا 4 بلس 2 بلس 4. غنحاولو نيفيكتيو هادو. عطينا 8 ام بلس 8 موان 12 ام بلس 6. غنجمع هاد الاعداد هادو. دونك 8 ام هي هنا موان 4
m est égal à 0, là toujours, 0 est égal à 0. Donc 8, là 12, 4, moins 4m, plus 14. Donc là, ce que ça fait là, moins 4m est égal à moins 14. Donc m est égal à 14 sur 4. Donc moins, donc m est égal à 7 demi. Donc m, donc à dire la valeur de m pour que p de x, pour que 2 soit racine de p de 2. D'accord, c'est tout ce qu'il y a. Et on passe à des exercices